ناظرین وگڑ میں مختلف درگاہوں تے میلا لگائے کمائی کندر دکاندارن واپارین پارا لاک ڈاؤن میلن تے پابندی سبب بے روزگار بنجن کرے احتجاج کندے سرکار کے مالی سہایتا کرنے میلن تا پابندی ختم کرنے جو مطالبہ کرے چھڈیو میلا کمیٹی دے اگوان روشن سولنگی قربان مغیری شمن چانڈیو بدر کھٹیان سخی محبوب خان وگڑ پریس کلب پہنچی پریس کانفرنس کندے چھو ہے تا لاک ڈاؤن سبب پنج مہینن کھا بے روزگار آہیوں انہیں چھو ہے تا ہانے اسا کھا بچن جی بکھ برداشت نتھی تھے حکومت بین کاروبارن جیاں میلن ای درگاہن تاں بھی پابندی ختم کرے اساں جڑن پورتن لائے روزگار کرن لائے ایس او پیز جوڑی ونن اساں عمل کنداسیں۔